منوار ہما شاہ نشین۔ اے ادا واجہ مبارک قاضی صاحب، واجہ شوکت سفر صاحب، او اے واجہ استاد واجہ منیر مومن صاحب ءِ شہر ایں، واجہ میر عمر میر صاحب ءِ، واجہ زبیر مختار ءِ، واجہ امیر دوست ءِ۔ ما شعر ءِ وانگا چہ ساری یک دزبندی، بلکہ دزبندی نہ، ما گوشاں کہ ہما داد و چاپ کہ شما واجہ قاضی صاحب ءَ داتگاں، ہماہاں مارا ہم بہ دیئے۔ شعر ہما وہد ءَ زیبا باں یا ما ہما وہد ءَ شعر گوشت کنیں کہ شما چاپ بجنے و ما پرما کہ چاپ بجنے یا داد بدیے، پرچہ شعر ءِ حق استاں لہتے۔ اگاں شما داد نہ دا یا چاپ و واوا نہ کو، تا شعر ءِ حق استاں۔ ما یک و دو شعر وانگے جہدا کناں شمئے دیما۔ مزنیں دیوانے ماشاءاللہ باز ازم آزمانے اے ستا کرزی۔ منی شپانک وتی جنگل ءِ زبان ءَ زانت۔ منی شپانک وتی جنگل ءِ زبان ءَ زانت۔ سروز ءِ مانہ ءَ کشی نل ءِ زبان ءَ زانت۔ منی شپانک وتی جنگل ءِ زبان ءَ زانت۔ سروز ءِ مانہ ءَ کشی نل ءِ زبان ءَ زانت۔ نچاری پاد ءِ سواساں نپولی ریگزارا۔ نچاری پاد ءِ سواساں نپولی ریگزارا۔ لوارا چادرا بندی جل ءِ زبان ءَ زانت۔ خود شعر ہرچی کہ گوشگ بوگا تو واجہ قاضی صاحب گوشگ بوگا، شمارا داد دیگی، شعر ءِ حق ادا کنگی شمارا۔ تو ایشیارا بنی جٹ و جاہلے لیکے۔ تو ایشیارا بنی جٹ و جاہلے لیکے کہ بلی ہچ نہ ونتا بلے زبان ءَ زانت۔ اے دہکاں کار وتی نمب ءِ روتگاں وانی۔ اے دہکاں کار وتی نمب ءِ روتگاں وانی۔ اے زانت توم ءِ توارا پلے زبان ءَ زانت۔ او منی اے مگرب ءِ پاد اتکگیں مگوش دنزاں۔ منی اے مگرب ءِ پاد اتکگیں مگوش دنزاں۔ منی اے زر ہوں وتی ہمل ءِ زبان ءَ زانت۔ او بگندے چنک وتی کانیگ ءَ بے ثواب کناں۔ بگندے چنک وتی کانیگ ءَ بے ثواب کناں، مہ زاناں تن وتی چاگل ءِ زبان ءَ زانت۔ او ہما کہ بیگہاں دیدار منارا شعرے کاں، آ مہپراں چہ وتی ماول ءِ زبان ءَ زانت۔ ما واجہ قاضی صاحب ءِ صدقہ چی اے اجازت لوٹاں کہ ما چونا ما دشت ءَ چی اتکگیں، کیچ ءَ چی اتکگیں، ما شمئے مہمان ایں، ما زاناں کہ شما دگہ شعرے وانگ ءِ موقع ہم دیئے، بلکہ یک و دو شعرے وانگ ءِ موقع دیئے، بلے دگہ یک شعر، غزلے دستونکے ایشی ءَ واناں، او چہ شما چی داد ما پورا لوٹاں۔ آس ءَ روشنا کتا گیابانے۔ آس، شما بلے ہاموش چو وش نہیں۔ آس ءَ روشنا کتا گیابانے، پہ تو تہنا کتا گیابانے۔ آس ءَ روشنا کتا گیابانے، پہ تو تہنا کتا گیابانے۔ ہور ءَ ریتکا منی کدواں زی۔ ہور ءَ ریتکا منی کدواں زی، گوات ءَ مانا کتا گیابانے۔ بلے دریائے کسگا ایں ترا۔ امیر دوست ہر جاگہ کہ اشکنگا ایں۔ بلے دریائے کسگا ایں ترا، مرگاں پادا کتا گیابانے۔ و انچو حالے کہ تو ادا کائے۔ اے دستونک، اے شعر پہ استاد منیر مومن صاحب انت۔ انچو حالے کہ تو ادا کائے، من وتا بیا کتا گیابانے۔ و و چم کنداں ادا چگردانی، چم کنداں ادا چگردانی، ما کہ اودا کتا گیابانی۔ و ارسی استاری کدہی نہ پدی، ارسی استاری کدہی نہ پدی، ششتا زیبا کتا گیابانی۔ و زیب من دنیا رسینتا دنیا ہا۔ اے شعر شمئے واسطہ انت، دوستانی واسطہ انت۔ اے شعر شمارا داد دیگی۔ زیب من دنیا رسینتا دنیا ہا، مرچی لوگا کتا گیابانی۔ او ما شتیں بہ پدا نیائیں نوں، ما شتیں بہ پدا نیائیں نوں، ما نوں دیما کتا گیابانی۔ او بلی تو سبز بے داں کرنے آ، گڈی شعریں، بلی تو سبز بے داں کرنے آ، ما تئی ناما کتا گیابانی۔